دوستوں نعت سرو کائنات دو چار شعر تسیں سناساں تے سناساں وی با مقصد حضرت عیسیٰ علیہ السلام بڑے جلالی نبی ہوئے انہاں وصیت اپنی قوم کی شدید وصیت کیتی کیڑی انہاں وصیت کیتی کہ میرے بعد ایک نبی ایسی جس نا نا ہو سی احمد عرشی احمد دنیا دا نا ہو سی محمد اگر او تساں نے آدھر وقت وچ آیا تا تساں اس نے دین دی تبلیغ کرے او کیڑی تبلیغ کی اصلی چاہیے بھی بندہ تھوڑا جو وہ شاید جو ہے نا تو پھر وہ گلاں بھی صحیح کرنا میں اور پانا ہو رہا اتنا مارا ہو رہا آکھیا عیسیٰ مخاطب کر قوم اپنی عیسیٰ مخاطب کر قوم اپنی کہندے ایک بیان سنانے والا جڑی گل دساں پکی یاد رکھیو جڑی گل دساں پکی یاد رکھیو اے مسئلہ نہیں جے پلان والا وچ تو رات زبور آیا عربی محمد جان والا اس کے بعد نہ کوئی نبی اور ختم اور مرسلین عالمی شان والا بن باپ پیدا میں رب کیتا اے کون رکھنا حضرت عیسیٰ علیہ السلام آنے بن باپ کے بغیر اللہ تعالیٰ پیدا کیتا پر او احمد یتیم کہان والا بن باپ جو پیدا میں رب کیتا او احمد یتیم کہان والا چار فضل جا میں نوارا جوئی او عرش عظیم پر جان والا او مجھے زندہ احمد سید سرور عالم ہے جو صدر پیغمبر سالیانہ Thank you.
صدقے
فجر خورشید بنیا سجد گلف نے جلوہ رات بنیا او مکدی گل رسائیں مان تراني كوب داسي تي زلخا دا فضلي ماني يوسف يه وسنا وصورت يو قدرت عطا کی تي Thank you.
قبر دار يا مونس دمت يا جوي محمد يا جوي